میرا دل تڑپ رہا ہے، میرا جل رہا ہے سینہ، میرا دل تڑپ رہا ہے، میرا جل رہا ہے سینہ، کہ دعا ہے میرے مولا کے پیارے نور کی آنکھوں کے تارے، اے میرے مولا کے پیارے نور کی آنکھوں کے تارے، ہم سبھی تم کو پکارے، ہم سبھی تم کو پکارے، تم ہم کے ہم تمہارے، یا نبی سلام علیکا، یا رسول سلام علیکا، یا مری سلام علیکا، صلوات اللہ علیکا، یا نبی اپنا بنا لو، معرفت کے چشمے پیلا دو، حقیقت کے جلوے پیلا دو، ایک سے پندے ہٹا دو، یا نبی سلام علیکا، یا رسول سلام علیکا، یا سلام علی آقا پر چار یار مصطفیٰ پر، اور شہید کربلا پر حضرت غوث البرا پر، یا نبی سلام علیکا، یا یا نبی سلام علیکا، یا رسول سلام علیکا، یا حبیب سلام علیکا، صلوات اللہ علیکا، یا نبی سلام علیکا، یا یا اللہ اس میلاد کی ماہ رات کے سب کے مولا ہم سب کے حال میں ہمارے نفس کو صافدہ کر دے مولا، مطمئنہ کر دے مولا، یا اللہ ہمارے خلو محمد سلیم کر دے مولا، یا اللہ ہمارے نفس سے جہاد کرنے کی توفیق عطا فرما مولا، حاسدین کے حسد سے بچا مولا، منافقین کی شر کے طور سے بچا مولا، ہمارے ماں باپ کی مغفرت فرما مولا، جو بھی محروم ہو ان سب کی مغفرت فرما مولا، اب دخل بھی امتی محمد صلی اللہ علیہ وسلم، رب ارحمهما كما ربيانا صغيرا، يا الله هم يحيي ما دام في خدمه سلمه في سوقه بسيطه مولا، جو بني معاك مولي حي مولا، تحت مولا، في المهيئه في سبت مولا، انتظار في سبت مولا، ان سب کی نیک حاجتیں تمنا کو پورا کر دے مولا، حضور کے وسیلے سے میرے طرف توجہ ہے مولا، ہم سب کی دعاؤں کو قبول فرما مولا،
ہم سب کو کثرت سے ذکر شکر صبر کرنے کی توفیق عطا فرمانا اللہم عینی علی ذکرک و شکرک و حسن عبادتک بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد عدد ما ذكرك الذاكرون وعدد ما غفل عن ذكرك الغافلون وعدد ما كان وما يكون اللهم صل على قلب سيدنا محمد في القلوب اللهم صل على نفس سيدنا محمد في النفوس اللهم صل على روح سيدنا محمد في الأرواح اللهم صل على نور سيدنا محمد في الأنوار اللهم صل على بصر سيدنا محمد في الأبصار اللهم صل على سمع سيدنا محمد في الأسماء اللهم صل على كلام سيدنا محمد في الكلمات اللهم صل على بلد سيدنا محمد في البلاد اللهم صل على سر سيدنا محمد في الأسرار اللهم صل على قبر سيدنا محمد في القبور اللهم صل على سكوت سيدنا محمد في السكنات يا الله يا الله اجمعني كسر خي مولا حضوري فرانا يا مولا يا حبيب كسر خي مولا وصدق خبول فرما مولا اس کے اسرار ہمارے قلب پہ ہمارے ظاہر پہ ہمارے باطن پہ ہمارے باطن کے باطن پہ نور محمدی کا فیض عطا کر مولا اللهم صل على سيدنا مولانا محمد وعلى سيدنا محمد في الأولين والآخرين وفي الملائكة الأعلى إلى يوم الدين بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين أخ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم إن شاء الله حفظ ذلك إن شاء الله کل بعد نماز ظہر انشاءاللہ یہاں حضرات ملیں گے جو ڈاکٹر حضرات شرکت کرنا چاہیں انشاءاللہ وہ ہو گیا ہے تمام تشریف فرمائیے انشاءاللہ تشریف اور ہو گیا مدینہ میرا دل تڑپ رہا ہے میرا جل رہا ہے سینہ